محمد عبدالغفار نیا اسدوں جانا ہن بکا سر حضرت محمد عبدالغفار نیا اسدوں جانا ہن نیا اسدوں جانا ہن سنت سارا کھپانا ہن سنت سارا کھپانا ہن سارا بداؤ کل پا بنی جھڑے مت ہو مت ہو سچن دا کر بنی جھڑے کر میں سجگیا نا گتا کر میں سجگیا نا دیوانا حضور مرشد کری دعا فرمائیں دا اللہ آمین ہر کو پاجے مقصد آمین کرے اللہ آمین اللہ پاک مرشد کریم کی کامل صحت شفاء کلی حضری حیاتی عطا فرمائے اللہم ربنا آمین مرشد کریم جی بچڑا جو خیر اللہ آمین اسا غلام دے خیر اللہ آمین اللہ پاک اسا سب دی جی ایمان کی سلامت فرمائے اللہم ربنا آمین اللہ اللہ پاک صاحب زادہ سائیں عطا اللہ شاہ بادشاہ کے بھی اللہ کامل صحت عطا فرمائے آمین حضری حیاتی عطا فرمائے اللہ ربنا آمین اللہ ربنا آمین اللہ ربنا آمین بچے محمد جیسا کسی آل محمد جیسا کسی سیدہ پاک جیسا کسی اللہ ربنا آمین اللہ اللہ برحمتک یا رحم الراحمین